اوئے اللہ، اے کݙے ڳئے بانو بھابھی او؟ ودیاں، ودیاں۔ اچھا، اورے آ، اورے آ، میری ڳالھ سݨ۔ اڄ تیرے کیتے ہک نواں سنیہا چائی وداں۔ خیر دا سنیہا ہے؟ ہاں، سنیہا خیر دا ہے۔ تے اللہ خیر کریسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھابھی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻہو۔ چاہ بݨائی پیا، پینے؟ نہ، چاہ نہیں پیوݨی، توں پہلوں ٻہہ، ٻہہ۔ رات میں خواب ݙٹھے۔ توں روندی ودی ہے، توں تکلیف وچ ہے، تیرے نال کوئی بندہ ساتھ نہیں ݙیندا پیا۔ تے میں آکھیا ہݨ میں ونڄاں اپݨی بھڄائی کولوں حال حویلا پچھاں بھئی کیا مسئلہ ہے، کیا ڳالھ ہے، توں کیوں روندی ودی ہاویں؟ کیوں خواب دی جیڑھی تعبیر ہوندی ہے نا، او ہک سچی ہوندی ہے۔ صحیح ڳالھ ہے۔ ہاں۔ خواب تیرا صحیح ہے۔ اچھا، خواب میرا سچا ہے؟ سچا خواب ہے۔ شکر ہے میرا اللہ۔ او کیوں سچا ہے، میں تیکوں ݙسیندی۔ ہاں، ݙسی۔ کل ٻال ہن، ہک چھوہر بیمار ݙاڈھا ودے میرا۔ اوکوں نکلی پئن، مئی راݨی نہیں ہوندی جیڑھی؟ ہاں، ہاں، مئی راݨی نکلی۔ ہاں، سورک مئی راݨی، ہاں، ہاں۔ او نکلیا پئے۔ تے او آوݨ سیتی ٻال رووݨ پئے ڳئے کہ ساݙے جیڑھے نا کلاس والے جیڑھے ٻال ہن، او ٻال جیڑھا نا آہدے پئن ساکوں ابو گھن ڳئے تے شاپنگ کرویسی، ساکوں کپڑے گھدن، جتیاں گھدن۔ امی توں ساݙیاں کیوں نہیں گھدیاں؟ صحیح ہے۔ میں چار پنج ٻالاں دی ڳالھیں سݨدی رہ ڳیاں، سݨدی رہ ڳیاں، انہاں دے سامݨے چپ کیتی رہ ڳیاں۔ اچھا، میں تے گھنا ݙیساں، گھنا ݙیساں۔ ہاں، صحیح ہے۔ جیڑھے ویلے او سیٹ تھئن، پچھے روندی رہ ڳیاں۔ تیکوں سدھی ݙساں۔ میں کہ ہر کہیں دا روح آہدے کہ کپڑے پاوے عید دے، ہر بندہ آہدے، کیڑھا نہیں آہدا، ہر بندہ آہدے میں عید دے کپڑے ہوون۔ چلو، اوں تاں بندہ گزارا کریندے ودا، جیڑھی عید دی وݙی ݙیہاڑ ہوندی ہے۔ جی ہاں۔ کوئی ٻال پیندن کپڑے، کوئی نہیں پیندے، جیڑھے نہیں پیندے، او پاوݨ والے ہی انہاں کوں پھکا کریندن ٻالاں کوں۔ ہاں۔ اے آن لڳن رووݨ تے پچھے میں وی رووݨ پئے ڳیاں، اے میں ݙاڈھا رویاں۔ میں کہ اللہ ݙیسی، اللہ تے امید ہے۔ انشاءاللہ اڄ جیڑھے میݙے سنگت ساتھ ہے، میں انہاں کوں آہدا پیاں، انشاءاللہ جتنا وی دوست ساݙے ہن، تیݙے نال سارے بھل بھویسن۔ کیوں ہر کہیں کوں پتہ ہے سوشل میڈیا تے بانو شودی ہک بیوہ عورت ہے، اوندا سوا خدا دے کوئی کوئی نہیں۔ ٹھیک ہے، انشاءاللہ جیڑھا میݙے کول تعاون تھیسی بھابھی میں وی کریساں تے میں اپݨے سنگتیں کوں وی آکھساں۔ ٻہوں کیتن تعاون۔ بس ہݨ تیکوں پتہ ہے، ہک بندے دے کماوݨ نال تاں کجھ نہیں تھیندی۔ نہیں تھیندی، آخر ݙیکھ ہݨ توں گھر دے وچ کم کرے۔ اڄ روٹی اݙو میں چا آنی ہاں، جتھاں وینی ہاں، او پارلر تے وینی ہاں۔ ہاں، او شودی کہیں ویلے ٻالیں واسطے روٹی ݙے چھوڑیندی ہے، کہیں ویلے بھاڄی ݙے چھوڑیندی ہے۔ کہیں ویلے اٹا ݙے چھوڑیندی ہے، کہیں ویلے کجھ شے ہوندی ہے، ݙے چھوڑیندی ہے ٻالاں واسطے۔ صحیح ہے۔ اچھا، کہیں ویلے نہیں وی ہوندی، ول میں آپ آ کے گھر گھن کے تھوڑی باڑی گھن کے ٻالاں کوں کھویندی ہاں۔ یقین کریں، میں آپ ڈھڈ بھر کے روٹی نہیں کھاندی، ٻالاں کوں کھویندی ہاں۔ اوندے میں مہینے دے بعد نویں کپڑے جیڑھے ویلے او رڄ گھندن، کھا گھندن، جیڑھی بچدی ہے، میں پچھے کھانی ہاں۔ ہائے۔ بچ پووے تاں، اگر نہیں بچدی، پاݨی پی کے چپ کر ونڄ۔ اللہ وارث ہے، اللہ تے چھیڑی ٻیٹھے ہیں، اللہ وارث ہے، اللہ ساہ ݙتے سی تاں کھنائے ݙیوݨے سی۔ ہاں، بالکل، او ݙیوݨے سی۔ او مالک ہے، او ݙیکھو، او بکھا اٹھیندا ہے، جی او بکھا کہیں کوں سمیندا نہیں۔ جی ہاں، اللہ تے امید ہے، بندیاں تے امید رکھ کے کیا کرݨی ہے؟ ہاں، صحیح۔ اللہ تے امید رکھیندی ہے، میں رکھی ٻیٹھی ہاں اپݨے اللہ دے اتے امید۔ اللہ تار نہیں ہوئے، ٻوڑ نہیں ہوئے۔ ساݙی موت اگر بکھ تتا لکھی ہوئی ہے تاں جی بسم اللہ۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ بس محنت ایہا ہے کر سڳدی ہاں، ہݨ محنت ہی کریندی ودی ہاں تاں کائنی گھر ٻہہ کے ہتھ تے ہتھ رکھی ٻیٹھی ہاں۔ ہݨ تیکوں پتہ کوئی ساتھ تاں نہیں ݙے سڳدا ساری زندگی دا۔ کوئی نہیں ݙیندا، کوئی نہیں۔ کوئی ہک ݙیہاڑ ݙیسی، ݙو ݙیہاڑاں ݙیسی، نت تاں کہیں نہیں ݙیوݨا ساتھ۔ اے میری زندگی دی جنگ ہے، میں جیتݨی ہے۔ یعنی اے واقعہ، توں واقعہ ہک جوانیں ریت توں کم کریندی پئی ہے، اپݨی ہمت، طاقت نال، حوصلہ افزائی دے نال۔ تے بس میں اپݨے سنگت کوں اتنا آکھݨا چاہنی ہاں کہ جتنا تھی سڳے سپورٹ کیتا کرو، ویڈیو کوں واچ کر گھدا کرو۔ میری سپورٹ ہی ہے، میری ساری دارومدار ایں چینل دے اتے ہے۔ نہیں، نہیں، ݙیکھو تیرے ہک دو چینل جو اتے نکل آندے نا، پچھے تیرے روزی روٹی اوں توں آوݨ پئے ویسی، تے کوئی محتاجی کائنی۔ تے میں سنگت کوں آکھساں، ایں ویڈیو کوں پورا ݙیکھسو، واچ پورا کریسو، جیلے ایندی کشے روزی روٹی چینل توں آوݨ لڳسی، الحمدللہ، اے کہیں کوں اپݨا گلہ شکایت نہیں کرنی، کہیں کولوں 1 روپیہ نہیں منگݨا، اے اپݨی محنت کریسی، اپݨی محنت کھاسی۔ تہاکوں پتہ ہے جیڑھا تعاون میں منگدی کہیں کولوں کائے نہیں۔ چلو میں گھر کشے نہ ہووے نا۔ صحیح ڳالھ ہے۔ میں بکھی ہوواں، میں پاݨی پی کے سم وینی ہاں۔ تیکوں پتہ ہے بیمار رہ ڳئی ہاں، اے کیوں بیماری ہے؟ میں ایہا بیماری ہے بکھ دی، ڈاکٹر آہدے روٹی کائنی میں کھاندی۔ ہاں۔ ڈاکٹر آہدے روٹی کائنی میں کھاندی۔ کیا کرے غریب آدمی، کیا ٻچے کھاوے، آپ کھاوے۔ آہدا ݙیہدا تاں میں اتنے مہنگائی ہر شے دی بھا لڳی پئی ہے، کشے ونڄݨ دی لذت کائنی، بندہ شہر ونڄے تاں تھٻا پیسے دا چا کے ونڄے، گھن کے آوے۔ صحیح ڳالھ، بالکل ہی بھائی۔ چیز کوں اڄ کل پیسے دی کائنی عزت رہ ڳئی، چیز دی عزت ہے۔ جی ہاں۔ پیسے دی کوئی عزت کائنی رہ ڳئی۔ بس رلݨے جو ہاسے رل ڳئے سے۔ اللہ سئیں جیویں مقدر کہیں دا لکھے، کہیں کوں عزت دی زندگی ݙتی سی، کہیں کوں ذلت دی ݙتی سی۔ صحیح۔ او میرے اللہ دے ہتھ اچ ہے۔ بس اللہ دے اتے چھیڑی ٻیٹھے ہر ڳالھ، اللہ وارث ہے۔ اللہ مالک ہے، انشاءاللہ توں حوصلہ اگر کوئی وی بھیݨی بھرا میری مدد کرݨا چاہے، سپورٹ کرݨا چاہے تو میں نمبر اپݨا ݙینی ہاں۔ جاز کیش کھلیا ہوئے۔ 0308 8814691۔ اے نمبر ہے میرا، نوٹ کر گھنو۔ 0308 88 88 14 14 691۔ 691۔ اے نمبر ہے، ٹھیک ہے؟ جاز کیش دا کھلیا ہویا نمبر۔ تے میں اڳے وی نمبر ویڈیو سٹے، لوک آندے پئن واٹس ایپ تے۔ سنگت میری ڳالھ سݨو کہ میں اگر چاہواں تاں کہیں نال گپاں لاواں یا کہیں نال ایہو کراں تاں میں گھر ٻیٹھی ہر شے میکوں مل سڳدی ہے۔ لیکن تساں مہربانی کیتی کرو، کئی دوست ہن پئے جیڑھے واٹس ایپ تے آندے پئن، واٹس ایپ تے نہ آئے کرو۔ اگر کہیں دی مدد کرݨی ہے تاں تساں جاز کیش دے ذریعے تساں بھیج سڳدے ہو۔ بالکل ہی، بالکل ہی، بالکل ہی۔ سنگت جتنا وی دوست تھیوے بابا چیز والے، جتنے وی تساں ایویں 10 10 روپے جو بھیجو نا، ایندا اپݨا روزگار تھی ویسی، ایندے ٻچے دی عید تھی ویسی، انہیں دی وی عید تھی ویسی۔ تاں اڳلیاں جیڑھا ڳالھ ہے، جیڑھے جیڑھے دوست تعاون کریندے پئن، اساں انہاں دا وی ناں گھنسوں۔ کیوں؟ کیوں ہک دوست تعاون کریندا پئے، اوندا ناں نہ گھنے، اچھی ڳالھ کونی۔ اساں اے نہ ݙسیسوں بھئی کوئی اتنا پیسے ݙتے۔ ݙیکھ، ہاں۔ میرے پراݨے چینل، جیڑھا میرا چینل ہک خراب تھی ڳئے۔ او کئی بندے دشمنی کیتی ہے میرے نال، میرے چینل کوں ماریا نے، رپورٹاں، خراب تھی ڳئے چینل۔ اوں چینل تے ہک عورت ہئی، میری اوندے نال دوستی جو لڳی ہے، اوں عورت نے یقین کر ہر دفعہ میں نال وفا کیتی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ہر نماز وچ اوندے واسطے دعا منگدی ہاں میں اوندے واسطے۔ قرآن چینی ہاں، دعا منگدی ہاں۔ کیوں؟ کیوں اوکھے ٹائم میکوں پکڑدی ہے۔ بالکل۔ جیڑھے عیداں تھین، توݨے میرا گھر والا وی ہئی، او شودی پیسے بھیجیندی ہئی، کہیں ویلے 15,000، کہیں ویلے 20,000، کہیں ویلے 30,000 تک، 40,000 تک ہی میں نال کیتی ہے۔ لیکن تے اتنا دعا منگدی ہاں اوں رن واسطے، او ٻیٹھی امریکہ اچ ہے، لیکن میرے بینک اچ اتنے پیسے بھیج ݙیندی ہے۔ گڈ۔ ہر سال۔ صحیح ہے۔ ہر سال ٻالیں دے کپڑیاں دے، تے ایں تے اوں تے۔ شاید اے چینل میݙا اوندے کولوں ہے کائنا شاید۔ باقی سنگت تہاکوں اللہ تہاݙی زندگی دی خیر ہووے، اللہ تہاکوں درے ݙیوے، تہاکوں اپݨی حفظ و ایمان اچ رکھے۔ میری ویڈیو کوں مکمل واچ کیتا کرو، میری ویڈیو بے شک چنڳی نہ لڳے، لائک کر کے رکھ ݙتا کرو۔ ویڈیو کوں چلݨ ݙتا کرو، اپݨے سنگت نال، دوستاں نال شیئر کر چھوڑی کرو میری ویڈیو۔ یقین کرائے کہ میرے دل اچ ہر بندے واسطے دعائیں نکلسن۔ اتنا سپورٹ کر سڳدے ہو تساں، ایہا سپورٹ کیتی کرو، مہربانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور اڳلے ولاگ دا انتظار رکھو۔ سنگت تہاݙی زندگی دی خیر ہووے، چاچا ہݨ ویندا پئے تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔